بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، حسرت لاشاری آفیشل توں ہک واری ول حسرت لاشاری تہاݙی بارگاہ اچ حاضر ہے۔ دوستو، ایز یوزول میں اڄ وی لودھراں اچ موجود ہاں، کیونکہ نوکری اتھائیں کرینا ہاں، اور اڄ میݙے نال ہک لودھراں شاعری دا معتبر ناں، جنہاں کوں میں آہدا رہنا کہ پورے وسیب دا ترجمان ہے، کہ لودھراں ساݙے ایندے چ سرائیکی وسیب دے وچ جیڑھا سرائیکی بیلٹ ہے پیا، ایندے وچ جتنیاں وی زباناں ٻولیاں ویندن، پنجابی، راگڑی، سرائیکی، اردو، جیڑھے میݙے دوست ہن، میݙے نال ٻیٹھے ہن، بلکہ میں کشور لودھراں صاحب، انہاں دا ناں جیڑھا نا، جئیں بندے دا اپݨا شاعری نال محبت ہے، لگاؤ ہے، او کشور لودھراں صاحب کوں ضرور ڄاݨدے ہوسن۔ اے بڑے گھٹ لوگ ہوندے ہن جیڑھے اپݨے تخلص دے نال اپݨے علاقے کوں نال جیڑھا نا نال جڑیندے ہن، جیویں انہاں دا ناں لودھراں ہے پیا۔ کشور لودھراں، یعنی کہ اپݨے لودھراں ضلع کوں وی پروموٹ کریندے پئے ہن۔ اور سب توں جیڑھی زبردست ڳالھ انہاں دے وچ ہے پئی کہ اے انہاں دی اپݨی جیڑھی مادری زبان ہے، او رانگڑی ہے، ہریانوی۔ اور انہاں دیاں 17 کتاباں ہن پیاں۔ 17 کتاباں دے وچوں 15 کتاباں، میں سلیوٹ پیش کرینا، سرائیکی دے وچ۔ اور داد ݙیوݨی پوسی انہاں کوں اپݨے وسبے نال محبت دی، انہاں کوں داد ݙیوݨی پوسی اپݨے قلم نال کہ اپݨی مادری زبان توں ہٹ کے انہاں دے وچ او چیز کوئی نہیں جیڑھی زباناں دے وچ آ کے انساناں کوں تقسیم کریندی پئی ہے۔ سرائیکی، اپݨا رانگڑ ہووݨ دے نال، رو برادری ہووݨ دے نال، تعلق ہووݨ دے باوجود سرائیکی دی اتنی وݙی خدمت، میں ہک واری ول سلام پیش کرینا۔ کشور لودھراں صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ شکر۔ ٹھیک ہی وے سر۔ جی۔ ڈھول نکھڑ ڳئے۔ میݙے ہتھیں اے پئی تہاݙی سرائیکی دی کتاب ڈھول نکھڑ ڳئے۔ اور ہݨ ساݙے حسرت لاشاری آفیشل دے ناظرین کوں ݙسیسو اپݨا سفر کتھوں شروع کیتا ہے اور ہݨ تک کتھاں پڄے؟ میں 1996، 95 دے وچ نے جیڑھا اے سفر شاعری دا شروع کیتے میں۔ ماشاءاللہ۔ تے میݙے استاد حنیف خاکی دنیا پوری صاحب ہن۔ کیا؟ انہاں دی مہربانی، اڄ تئیں انہاں دی شفقت میݙے نال ہے۔ بے نکتی کتاب انہاں لکھی۔ جی، جی، بے نکتی کتاب انہاں لکھی ہے۔ تے بہرحال انہاں دے ہتھ میݙے نال ہے، اللہ دی رحمت ہے۔ میݙی 17 کتاباں مارکیٹ آ چکیاں ہن۔ ماشاءاللہ۔ 16 کتاباں جیڑھیاں ہن، او بقایا پچھے پینڈنگ دے وچ ہن۔ کیا بات، کیا بات۔ اوندے وچ تقریباً 13 کتاباں نے جیڑھیاں، یا 12 کتاباں سرائیکی اچ ہن، ݙو ہریانوی اچ ہن، تے ݙو ہن جیڑھے اردو دے وچ ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں کوشش کیتی بھئی اردو وچ وی ہک ادھی کتاب آوݨی چاہیدی ہے۔ اے ظاہری ڳالھ ہے، ساݙی نیشنل لینگویج ہے۔ اور ایویں تساں ہݨ ماشاءاللہ، ایندا مطلب ہے کہ تہاݙیاں 15، آلموسٹ 30 کتاباں دے تساں سرائیکی دے وچ پہنچ ڳئے وے۔ جی، جی۔ اور ایویں ہی تساں اپݨی زبان کوں وی پروموٹ کریندے پئے وے۔ جی۔ اردو چ کم کریندے پئے وے۔ اور میرا خیال ہے تساں پنجابی دے وچ چھوٹ تھوڑا بڑا لکھا ہے۔ لکھا ہے میں، کوئی غزل، شعر وغیرہ نہیں جیڑھا واقعی۔ اچھا، ایویں وارے وارے نال نا کشور بھائی، ساکوں جیڑھا نا تساں پہلے تہاکوں جیڑھی زبان پسند ہے، ایون کہ تہاکوں ڈیفینیٹلی اپݨی زبان زیادہ پسند ہوسی، تہاݙی مدر لینگویج جیڑھی ہے۔ تے اور باقی کافی لوگاں دا، میں تہاݙی ڳالھ، اجازت تہاݙی نال، کہ میں کشور لودھراں صاحب کوں کافی سالاں توں ڄاݨدا ہاں۔ ٻہوں اچھے انسان ہیں، ٻہوں نفیس انسان ہیں۔ اور تساں اے ݙیکھو کہ سرائیکی دے وچ کم کریندے پئے ہن، اور میں معذرت نال، میں ڈائریکٹ انہاں دوستاں کوں مخاطب کریساں کہ جنہاں نے انہاں دی ذات تے انگلی چاتی ہے کہ جی اے سرائیکی دی جیڑھا نا، ایویں ہے نا سئیں، میں غلط ڳالھ تاں نہ کریندا پیا کہ سرائیکی زبان نال ناانصافی کریندے پئے۔ زبان کہیں دی میراث کوئی نہیں، زبان علاقے دی پہچاݨ ہوندی ہے۔ اور اوں علاقے دے وچ جتنے واسی ہوندن، او ساری زبان ساریاں دی سانجھی ہوندی ہے۔ جی، جی، ہاں۔ اور کشور لودھراں صاحب دا احسان ہے سرائیکی زبان دے اتے، احسان نہیں، انہاں اپݨا فرض نبھایا ہے۔ ایویں نا سئیں؟ علاقہ ہے نا، علاقہ ہے۔ تساں اپݨا فرض نبھایا ہے اور ایویں ساݙی دعا ہے کہ تساں خدمت کریندے رہسو۔ ہݨ انشاءاللہ، انشاءاللہ۔ شاعری نال تھوڑا جیہاں ساکوں ایویں ساݙے حسرت لاشاری آفیشل دے ناظرین کوں۔ دوہڑا پیش کریندا پیاں۔ ماشاءاللہ۔ کہ مجبوری طور تے کرݨا پئے، میں ڈھول نشانیاں ویچ کھڑاں۔ واہ واہ، واہ واہ۔ مجبوری طور تے کرݨا پئے، میں ڈھول نشانیاں ویچ کھڑاں۔ سب مندریاں چھلے ڳاہنا وی، دل کھول نشانیاں ویچ کھڑاں۔ کیا بات۔ او تھی سخت ناراض متاں پوویں، کر تول نشانیاں ویچ کھڑاں۔ آہا۔ گناہ ہے بݨدا کشور دا ہوں ٻول نشانیاں ویچ کھڑاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہک سرائیکی غزل۔ ماشاءاللہ، زبردست۔ ارشاد۔ کہ جد ول ڳل ہائی کوئی شے ہاسے۔ جد ول ڳل ہائی کوئی شے ہاسے، سک پل پل ہائی کوئی شے ہاسے۔ واہ واہ۔ ہر کوئی جھک جھک ملدا ہا بس۔ کیا بات ہے۔ ہر کوئی جھک جھک ملدا ہا بس۔ ہتھ اڄ کل ہائی کوئی شے ہاسے۔ واہ واہ۔ کہ راج خوشی دا ویڑھے وچ ہا۔ راج خوشی دا ویڑھے وچ ہا، ٻہوں تھرتھل ہائی کوئی شے ہاسے۔ کیا بات۔ کہ پنج ست بندے ان اون ہن پئے۔ واہ واہ۔ پنج ست بندے ان اون ہن پئے، زندگی بھل ہائی کوئی شے ہاسے۔ کیا بات۔ مقطع۔ کہ جڳ ککھ ہولا سمجھے کشور۔ جڳ ککھ ہولا سمجھے کشور، اوکھا حل ہائی کوئی شے ہاسے۔ واہ۔ جد ول ڳل ہائی کوئی شے ہاسے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایویں ساکوں بڑی بھاندی ہے تہاݙی زبان جیڑھی ہے۔ ہریانوی ساݙے ٻہوں سارے دوست، جیویں تساں ہیوے پئے، ٻہوں سارے دوست جیڑھا نا ہریانوی راگڑی زبان نال ساݙے نال نال ہن پئے۔ اوندا وی تھوڑا جیہا ساݙے ویورز کوں جیڑھا نا میں او کرویسوں۔ ہریانی زبان اچ قطعہ ہے، مشہور قطعہ ہے، کتاب دا نام وی ہوئے تقریباً، کہ ٻڈھے ہو ڳئے ہوݨ سے پہلے، جاٹا لڳ سوݨ سے پہلے۔ واہ واہ۔ ٻڈھے ہو ڳئے ہوݨ سے پہلے، جاٹا لڳ سوݨ سے پہلے، زندگی کشور ناک پلڑ ڳئی، کچھ نہیں ملدا روݨ سے پہلے۔ کیا بات۔ کچھ نہیں ملدا روݨ سے پہلے۔ کیا بات، کیا بات۔ ایک رچنا ہریانی زبان میں کہ کݨبے بیچ بکھیڑا ہو جائے۔ کݨبے بیچ بکھیڑا ہو جائے، ٹوٹم ٹوٹ نکھیڑا ہو جائے، اور لا کے چغلی کھوراں پاچھے۔ واہ واہ۔ لا کے چغلی کھوراں پاچھے، غرق کسے کا بیڑا ہو جائے۔ واہ واہ۔ کݨبے بیچ بکھیڑا ہو جائے۔ اور رامی لکڑا ایک جو مانس۔ واہ واہ۔ ایک بندہ جو غلط ہووے۔ کیا بات۔ ایک جو مانس، نفرت آلا نیڑا ہو جائے۔ اوئے ہوئے۔ ایویں۔ کݨبے بیچ بکھیڑا ہو جائے۔ اور ٻالکاں آلی چھوٹی بات پہ۔ ٻالکاں آلی چھوٹی بات پہ، ان ہونی کا چھیڑا ہو جائے۔ اوئے ہوئے۔ کݨبے بیچ بکھیڑا ہو جائے۔ اور باپ مرݨ کے بعد میں کشور۔ حقیقت۔ باپ مرݨ کے بعد میں کشور، بھائیاں ڳل نبیڑا ہو جائے۔ کݨبے بیچ بکھیڑا ہو جائے۔ کیا بات ہے، کیا بات ہے کشور بھائی، اللہ پاک تہاکوں مزید ترقیاں ݙیوے، کامیابیاں ݙیوے۔ اور آمین۔ انہاں دا جیڑھا تعلق ہے نا سئیں، لودھراں جیویں زرعی لحاظ نال زرخیز ہے پیا، ایویں ہی ادب دے لحاظ نال وی اتھاں بہت زیادہ کم تھیندا پئے۔ اور خاص طور انہاں دا جیڑھے موضع نال تعلق ہے، موضع ڈامرا۔ ڈامرا۔ میں آکھاں سئیں، اے لودھراں شہر توں وی اگر میݙی کوئی، میں کتھائیں شاید غلط ہوواں، لیکن سݨی سݨائی یا پڑھی لکھی جیڑھی، پڑھی ہوئی ڳالھ جیڑھی ہے کہ لودھراں شہر توں وی قدیم، پراݨا موضع ہے پیا۔ اور تعلیم دے لحاظ نال ناظرین، ادب دے لحاظ نال اتھاں کافی یعنی کہ دوست ایسے پئے ہن جیڑھے اخباراں نال منسلک ہن پئے۔ ہر شعبے دے وچ بڑا۔ کشور لودھراں ہک بہت بڑی ایگزامپل ہے پئی کہ اتنیاں زیادہ کتاباں، یعنی کہ اگر 30، 35، 40 کتاب لکھݨا اور پیسہ انویسٹ کرݨا، ادب دی خدمت کرݨا اور ایݙے سارے الفاظ گھن کے آوݨا۔ سر، بہت مہربانی۔ مہربانی۔ بہت شکریہ۔ شارع صاحب، مہربانی تہاݙی۔ اللہ پاک تہاکوں بھاڳ لاوے۔ کوئی ساݙے وسیب کوں کوئی میسج ݙیوݨا چاہو تاں تساں حسرت لاشاری توں اپݨے پورے وسبے وسیب کوں، پاکستان دی عوام کوں۔ میݙا میسج ہے بھئی، بھائی چارے نال زندگی گزارو۔ کوئی شے بندہ نال نہیں چا ویندا، اتھاں ہی رہ ویندی ہے۔ اے اݨ بازی، ہک ݙوجھے نال لڑائی جھڳڑا، لڄ، کوئی فائدہ کائنی۔ پیار محبت نال زندگی گزارو۔ کیا پتہ کتنے ݙیہاڑ دی زندگی ہے، آوݨ دی جیڑھی ہے پابندی ہے، ونڄݨ دی کوئی کائنی۔ مہربانی کریسو، ول ول آہداں جو بھائی چارے نال زندگی اپݨی گزارو، کہیں نال اختلافات تساں نہ رکھو۔ کیا بات ہے۔ بہت شکریہ کشور لودھراں صاحب۔ اور ناظرین کرام، اڄ ساݙے نال موجود ہن لودھراں دھرتی بلکہ پورے سرائیکی وسیب دے نامور شاعر سئیں کشور لودھراں صاحب، انہاں نال ڳالھ مہاڑ تھئی ہے۔ امید کرینداں کہ تہاکوں ساݙی اڄ دی بیٹھک، ساݙا اڄ دا پروگرام، ساݙی اڄ دی ڳالھ مہاڑ، ساݙی اڄ دی چھوٹی جہی ادبی نشست تہاکوں پسند آئی ہوسی۔ ایں کشور صاحب دی ڳالھ دے نال جیڑھی انہاں کیتی ہے، جیڑھا تہاکوں میسج ݙتا ہے، ایندے نال تہاݙے کولوں اجازت منگدے ہیں۔ اجازت ݙیسو، اللہ سوہݨے دی امان۔